والله طولنا يا علي. صور كل هذا كابتن. طيب، عابد يقول انت قدوة حسنه. والله انتم قدوة حسنه يا جماعة. انا لم افعل اي شيء، او نحن لم نفعل اي شيء، فقط اللي سويناه ان فتحنا، احنا حتى ما فتحنا، ما سوينا شيء. يعني والله خلينا نكون صريحين، اول شيء الحملة كلها، يا الحمله، هلا والله، هلا يا مرحبا، الله يعطيك. بس يلا قوم استلم الاسئله، يلا. ايه، الحين لا، اكيد نور متبرع ب 10 ب 100,000 دولار، اكيد ما في احد. لا لا، نبي نشوف اسماء هني تطلع. الحملة، شوف، ترى احنا ما سوينا شيء. نور، نور. 100,000 شنو؟ نور، شنو لون السيارة؟ مشكلة دقيقة، انتم هذا كله live، سؤالي ما كل لا لا، مو طالع. لا لا لا، اصور مع منو؟ صوتي هناك، لا تفضحنا، يلا سكر. ايه، وصلت. شنو لون السيارة؟ بس تمام، ابشر. قولي لي، انا ما راح اقول لحد. بس والله. اخبار حلو، راح ينزل story والله. قاعد استك. كريم. اللون؟ شلونك؟ طيب. الله ما يحفظك. شو اللون؟ شنو اللون؟ لا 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 لا. السلام عليكم، شكرا لمجيئك والدعم. بتصور معاك. حبيبي والله، شكرا لك حبيبي والله. يا بطل، انت احسن YouTuber بالعالم. حبيبي بعد قلبي، لا بعد نور، انا بعد نور، اصلح. يتواضع، اهم شيء تتبرع، اهم شيء تتبرع، لا تتبرع. من تواضع لله. رفع، اكيد، الله يعطيك العافية على تواضعك. والله I'm so proud of you. بنين اختفت. الإضاءة هنا. لا داني، انت هنا، انت هنا، يم sorry director شوية. كيفك؟ الحمد لله بخير. اخبارك؟ الله يسعدك I'm يا so رب. proud of you. شكرا. يعني انا أنا اكثر. جدا فخورة بك، أمي، أختي، ظفري مكسور، الطنش القصة، مين أنا مع مين عم بحكي؟ أنتم vlog GXR، هذا رايح قناة GXR. ايوه، اتوقع. okay، hi GXR. كل GXR وراك. الله يعطيك. ترى أنا يعني ممكن أكون تبرعت بدون ما أعلنت اسمي. اكيد. بس بينك وبين ربك، ربي يتقبلها ان شاء الله. ايه، لا، شوف. عادي مع اسمي، شو اسمي؟ انا صار قاعد، انا قاعد عادي مع اسمي، خاف يكون الرياء. لا لا، ما تنحسب هي. صح. ترقب الليلة. هذا الحماس اللي نبيه، هذا الحماس اللي نبيه. نبي ال top الاول، نبي ال top الاول. الليلة إن شاء باذن الله. الله، باذن الله. لازم نطلعكم خلاص. اسبوع ان شاء الله maximum. اسبوع maximum، ها؟ اسبوع. ترى وقف وقف، اسبوع، احنا خلصنا هسه 3 ايام، صح؟ تقريباً. 10 مليون يا جماعة. شوف شوف، ليش ما تسقف الطموحات؟ الله يسامحك، كلنا مليونين يا اخي. لا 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 لا، انتم قدها. باذن الله. والله والناس.